زي دمت بوليس إيرتراي زي دمت بوليس إيرتراي حكينا هناكس يلوان تنزل بوليس سلام وصفر حكينا هناكس يلوان تنزل بوليس دمت بوليس إيرترا بهزباو ركبات بوليس إيرترا وتر سنبات كاب ساعات 10 كساب 10 فرقان قدم قطري زقرب كوينو سولس مشات ساعة شمونته اب راديو زارا زدقم مدبيو زعزز سلامتنا تقبلوا تخاتاتلتي دمت بوليس إيرترا دمت بوليس إيرترا لومون كم وترو أبزي ناي فرق ساعات آنحوتا مهارتن حبرتن يمزبولتهم تحسطات أدالي الله هاقراون زيناتات بوليس مسكاربه أم مكلهال جبن نغمار كومون نمدر باي هتسانن زمولكوتو كلتا مدباتن قتمن تدالي مالو مدباتنا خساب الزازم مسانا ختصونحو بخبري زعدموكم نايلومي أواهد مدبات إرميس أسفاهي حجي مسمر نأنباب زيناخ قدفولي دحر زيناخ ملسوكمي سناي مكتال سلام كمي تقنيو زخبركم سمعتنا نزعل استدالوه سومناوي هاقراون زينا بوليس حزنا لكم قريبنا لنا زينا زنببولكم تسفيت قبل ميكال بمدرباي تحت 5 عمد قول عسى طرطرو تقيدهم فيليمون ولدتين مانا عدم 28 عمد كمون روداس كبرم أملسهم قال 24 عمد كلتيوم أدراشيوم معسكر دندن زغونو طرطرات بمدرباي كلتا عمد زعدميو لادوم تطرطيروم أب كيد 5 أتو كاب 4 مدبر بوليس رخبنا حبريتا رديو طرطرات أب كلتشحن 10 دحر من اللايوم بزي وقعوا حدار أب كلتشحن 14 قال أب كلتشحن 10 ودك ولد 5 قالوا زحبرت مدبر بوليس طرطور فليمون نبخرو قالوا أب 4 عامتا كاب أديا فلي دحر موسادو حفشاو كونتات ودو ككاتاتل بزي مقالو طرطر روداس نودا كم ولدو زي فلت طفوهز أنا مسيلا بتحت عدم قلعة جيرا أماي تمناي بإندا سجنز فلت منبر أبايتين أبزر كباد دناقل كتب صحو زغالت أبز خايد الله مسرح مرمرة رانت زيرا كلتيوم طرطرات بحاده نخنبرو دحر موسانوم ولادوم اب منسترعيون محبراو دحنتن مهلاو اراغاغيصوم كركبو اب زغدلو اوان بزفصمو زي حغاون غبناون تگوار كس كم زتمسرتلوم رابعي مدبر بوليس حبيرو رابعي مدبر بوليس اموداتا مدرباي هصان كاب حدار وصان قدم مرعان كاب زفصمو صوتاو ركب زصعب الوتاو سعبين مخانو بمبراه حزبي بحفشا منسيا دما بفلاي كاب كم زامسله تگبرات قطبو اتحساسيبو اب سرقه عتاروغاس توافيروم صنحو يقيدو اب كبابي اخريا كاب نويح اوارح اتحيزو اب سرقه عتاروغاس توافيرو صنحه تطرطاري بلعل متحبار حزبي ايد بيد كم ستحزه سالساي مدبر بوليس افليطو اب سالساي مدبر بوليس فصمتم زي تفلطو غبنات سرقه عتاروغاس كمزغبو خمز صنحو تطرطاري فصم برهان حدغو ام منبر بيتو بقصالي عتاروغاس صيعينو ياتون يوصن الله زبل حبريتا مسرخبوخا زدل مكتتال دحر مكياد كسرق حديرو نغزون اتوك حزو خمس خالو حلاف غبن مرمرا سالساي مدبر بوليس غبر مدهن صحيه مسدمص بوليس اب زكايدو قال محتت غليصو بستخايده مسرح مرمرا تطرطاري غنا اب تحت قيد مس زي اتوت حباباريو يوحنس كيدانه كاب 2018 جميروم لعل 27 سفالاليو عتاروغاس كم سرقو كمن كلو كلو كاب كبابي اخريا كم سرقو تامينو نزتقاملو زنبرو ميلاتات عملكيتو دما تحناغيروم ناب قصر غزا مساتو حلاون سراقن بمخان معاصو كشنه بتماساسال مفتح كفيتوم ويسيروم كم زسرقو بليتي تسكيموم ابتي كم محبيز تقاملو منبر بيتو دحر محبا نصبحيتو ناب تزغزالوم سولومون برهانه غبرسلاسه سبحاله سب موساد كاب 500 كساب 2500 نافاي شطلو خمز نبرو غليصو تطرطارين بحتو اب حدا كفلي كم زقمطن اديو نغو وفيرا مشت تاتو بمنبارا منقسقاساتو كم زي تفلطو زتتقسه حلاف مرمرا غبر مدن صايه حزبي ام متحازو نزغبرو متحبار امسكينو حدغا برقي غداات اسعيبو ابزي رغصنايو زلنا ور حمله اب كتما ماي دما حدغا برقي اب 7 طريتن غداات اوريدو
በትስተኸስተ ባህርያዊ ሓደጋ ክልተ ኣባጊዕ ክሞታ ከለዋ ኣብ ጉስነት ወፊሮም ዝነበሩ 5 ህፃናት ከዓ ብስምባደ ሃለዋቶም ብምጥፍኦም ንሆስፒታል ተወሲዶም ኣድላይ ሕክምናዊ ረድኤት ከም ዝተገብረሎም ካብ መደበር ፖሊስ ዓረዛ ዝተላእከ ጸብጻብ ኣመልኪቶም ብዘይካዚ ኣብ ጉንፈን ኡዘባ ዓረዛ እውን ንጎዳን ህቦቡላዊ ንፋስን ዝተሓወሶ ዝናብ ስለ ዝሃረመ ከም ሳዕቤን ዝወደቐ በርቂ ኣብ ልዕሊ ካብ በረኻ ንዓዲ ዝኣትዋ ዝነበራ 31 ጠለበጊዕን ሓደ ከልብን ናይ ሞት ጉዳት በፂሖም ሓላፍ ምክልኻል ገበን ፖሊስ ዞባ ደቡብ ሜጀር ሃይለ በራኺ ሓያሎ ጓሶት ዝናብ ክሃርም ኣብ ዝጅምረሉ ኣብ ኣግራብን ቢንቶታትን ክዕቀቡ ከም ዝረኣዩ ከም ሳዕቤኑ ከዓ ግዳይ በርቅን ውሕጅን ከም ዝኾኑ ጠቒሱ ከቢድ ደበና አንጠጢ ምህላው ኣብ ዝዕዘብሉ ህሞት ብቁልጡፍ ናብ ቤቶም ከይዶም እንተዝዕቀቡ ንድሕነቶም ሓጋዝ ምኾነ ክብል ንድምፂ ፖሊስ ገሊጹ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ውሽጢ ሃገር ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ድሕሪ ዝሓጻር መሰጋገሪ ኣህጉራዊ ዜና ፖሊስ ህንዲ ዝርዝር ኣስማት ቀንዲ ተደለይቲ ገበነኛታት ዘርጊሑ ፖሊስ ህንዲ ኣባላት ዝተፈላለዩ ጉጅለታት ገበን ኮይኖም ከበድቲ ገበናት ስርቂ ከትርን ዘረፋን ፈጺሞም ተሰዊሮም ኣለው ናይ ዝበሎም 12 ቀንዲ ተደለይቲ ገበነኛታት ዝርዝር ኣስማት ምዝርግሑ ማዕከናት ዜናት ሃገር ገሊጸን ካብቶም እንተላይ ሰባት ብምጭዋይን መቕታልን ንከተማ ደልሂ ኣናዊጾማ ዝተባህሉ ዕሉላት ገበነኛታት ኣብ ቁጽሪ 1 ተጠቒሱ ዘሎ ብራቪ ጋንግዋል ዝፍለጥን ባዕሉ ዝመርሖ ጭፍራ ገበነኛታት ዘለዎን እዩ ፖሊስ ደልሂ ነዚ ብድሆ ኮይንዎም ዘሎ ገበነኛ ዝሓዘ ወይ ዘተሓዘ ሰብ ብባጤራ ዓዲ ናይ 50,000 ሩፒ ሽልማት ተሰሊዑሉ ምህላው ምሕባሮም እውን ተፈሊጡሎም ኣብቲ መዝገብ ናይ ቀንዲ ተደለይቲ ተርታ ቁጽሪ 2 ሒዙ ዘሎ ራምቢር ሻውኪን ዝስሙ ገበነኛ ዓመ ክሕከም ናብ ሆስፒታል ምስተወስደ ካብ ኢድ ፖሊስ ዘምለጠ ኮይኑ ንዑ ንዘተሓዘውን ናይ 50,000 ሩፒ ጉንዖ ክህቦ ፖሊስ ደልሂ ቃል ኣትዩሎ እቲ ካብ ልዋላ ዝሳጉኡ ሳልሳይ ቀንዲ ተደላይ እንተላይ ዘይሕጋዊ ብረት ብመሓዝ ዝተኸሰሰ ክኸውን ከሎ ፖሊስ ንዑን ነቶም ከምኡ ብዝምታን ቀትለትን ንድሕነት ዜጋታት ኣብ ሓደጋ ይእትዉ ኣለው ዝበሎም ዝተረፉ 9 ኣብ ምትሓዝ ንዝተሓባበሮ እውን ብተመሳሳሊ ብገንዘብ ክጉንዕ ተማባጺዩሎ ዩሮፖል ምስ ክፍሊት ቀረጽ ብዝተተሓሓዘ ጥርጡራት ይቕይድ ፖሊስ እስጳኛን ፖርቱጋልን ምስ ግረዶባዊ ንግዲ ዝተፈላለዩ ኣቑሑት ብዝተሓሓዝ ምድንጋራት ክፍሊት ቀረጽ 6 ጥርጡራትን ዜጋታት ፓኪስታንን ፖርቱጋልን ዝኾኑ 32 ካልኦትን ኣብ ትሕቲ ቀይዲ ኣእትዩ ከም ዘሎ ዩሮፖል ሓቢሩ ዩሮፖል ብዛዕባ እዚ ክልተ መዓልታት ዝወሰደ ስርሒት ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ኣኽበርቲ ጸጥታ ዘን ሃገራት ምስ ዝተገልጸ ገበን ኢድ ንዝጸንሐን 18 ኩባንያታት እውን ቀይዱ ከም ዘሎን ብተወሳኺ 20,000 ዩሮ ጥረ ገንዘብን 45,000 ዩሮ ዝትመን ክቡር ስልማትን ዘጠቓለለ ንብረት ገበን እውን ሒዙ ምህላውን ክረጋገጽ ተኻኢሉሎም ናይ ኤውሮጳ ውድ ፖሊስ ዩሮፖል ወሲኹ ጥርጡራት ብመንገዲ ዘን ኣብ እስጳኛን ፖርቱጋልን ዝርከባ ኩባንያታት ኣቢሎም ግቡእ ቀረጽ ከይከፈሉ ካብ ሃገር ናብ ሃገር ንብረት ናይ ምጋዓዝ መደብ ከም ዝነበሮም ብምግላጽ ንመንግስቲ ፖርቱጋል ክኽፈል ዝግባእ ዝነበረ ተወሳኺ ግብሪ ከይከፈሉ ካብ ሓለኽቲ መግብታትን ኣልኮላዊ መስተታትን ናይ 23 ሚእታዊት መኽሰብ ክረኽቡ ሓቂኖም ምንባሮም ኣነጺሩ እዚ ከዓ ካብ ግብሪ ኣታዊ ክኸውን ዝግብኦ ናይ 4 ሚልዮን ዩሮ ክሳራታት ዘስዕብ ምንባር እዩ ዩሮፖል ዘመልክት ተወሳኺ ግብሪ ሓደ ካብ ኣካላት ክፍሊት ቀረጽ ኮይኑ ንሓፈሻዊ መስርሕ ምፍራይ ከምኡውን ንግዲ ኣቑሑን ኣገልግሎታትን ኣብ ግምት ኣትዩ ዝግበር ናይ ምኽፋል ኣገባብ እዩ ኣብ ኤውሮጳ ምስ ቀረጽ ብዝተሓሓዙ ገበናት ዓመታዊ ክሳብ ናብ 60 ቢልዮን ዩሮ ዝጸጋጋዕ ገንዘባዊ ክሳራታት ከም ዝስዕብ ጸብጻባት የመልክቱ ናይ መወዳእታ ዜና ዴላ ፉንተን 7 ዓመታት ማእሰርቲ ትፍረድ ውሪት ደራፊትን ኦፕሬተር ናይቲ ብኩባንያ ፊሊፒን ኮሪንዚያን ላይነር ዝብል ስም ዝፍለጥ መጓዓዝያ ትሕቲ ምድሪ ከተማ ማኒላ ፊሊፒንስ ዝኾነት ዴላ ፉንተ ን7 ዓመታት ክትእሰር ከም ዝተፈርደት ተገሊጹ ንሳ ብቤት ጽሕፈት ኣታዊታት ግብርን ቀረጽን እታ ከተማ ድሕሪ ዝተመስረተላ 7 ክስታት ጉዳያ ኣብ ዝተረኣየሉ ቤት ፍርዲ ገበነኛ ኮይና ብምርካብያ ንነፍሲ ወከፍ ክሲ 1 ዓመት ብድምር 7 ዓመታት ክትእሰርን 150,000 ገንዘብ ናይቲ ሃገር ክትከፍልን ዝተፈርደት ዴላ ፉንተ እቲ ግብሪ ንከይትኸፍል ከም መርትዖ ዘቕረበቶም ምኽንያታት ብጠበቓታት ቤት ጽሕፈት ኣታዊታት ግብርን ቀረጽን ከተማ ማኒላ ሓቅነት ዘይብሉ ኮይኑ ብዘይምርካቡ ካብ ዝተበየነላ ድርብ መቕጻዕቲ ከተምልጥ ኣይከኣለትን እዛ ብክላሪታ ክሪሶስቶሞ ዴላ ፉንተ ዲ ጉዝማን እትፍለጥ ፊሊፒናዊት ኣብ 1970 ጃክ ቦክስ ሳያንግ ምስ ዝተባህሉ ጉጅለ ሙዚቀኛታት ብምዃን ዝደረፈቶም ደርፍታት ኣብ ኣህጉር ኤስያ ልዑል ክብርን ዝናን ክትረክብ ዝኽኣለት ውሪይቲ ስነ ጥበባዊት እያ ዝኸበርኩም ሰማዕትና ነዚ ዕለት ዝተዳለወ ሰሙናዊ ዜና ፖሊስ በዚ ተፈጺሙሎም ዝተረፉ መደባትና ንሓድገኩም ብወገነይ ሰላም
እዙ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ ወትሩ ከም ዝግለጽ ጾታ ቁማር ወይ ጠላዕ ዘስዕቦ ጸገማት ማዕለያ ይብሉን ተመዝገንቱ እኮ ቁማር ዓይንቲ ዘናቑር ግናይ ወልፊ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ሓደ ጽሑፍ ኣዳልዩ ዘሎ ሓበን የማነ ከተንቡበያ ቁማር ዓይንቲ ዘናቑር ግናይ ወልፊ ጾታ ቁማር ወይ ጠላዕ ኣብ ዓለም ጸገም ኣብ ርእሲ ጸገም እናፈጠረ ዝኸይድ ዘሎ በዳህ ሽግር ኮይኑ ንኣስታት 500 ካብ ህዝቢ ብኣሉታ ኽትንክፍ ዝርከብ ሰራም ወልፊ እዩ ብፍላይ እቶም ዝያዳ 100 ካብቶም ውሉፋት ዕምሮም ሙሉ እቲ ወልፊ ብዘስዕቦ ማሕበረ ቁጠባዊ ቅልውላው ብጭንቀትን ተነጽሎን ክሳቀዮም ዝሕልፍዎ ውዒሎም ሓዲሮም ግዳይ ዘይወፅእ ጣዕሳ ጓህን ፍሽለትን ብምዃን ድማዮም ንሞት ዝቃልዑ ቁማር ግን ነቶም ዝቃመሩ ውልቀ ሰባት ጥራይ ኣይኮነን ዘሳቂ እንተላይ ሕብረተሰብዩ ብኣኡ ዝጽሎን ዝጉዳእን እቲ ሓቂ እዚ ኮይኑ ግዳ ክሳዕ ሕጂ ወልፊ ቁማር ብደረጃ ዓለም ከም ሓደ ምንጭ ጸገማት ኣቃልቦ ኣይተዋህቦን ዘሎ ከም ስነ ኣእምራዊ ሕማም እውን ገና ኣፍልጦ ኣይረኸበን በኣንጻር እኳ ደኣ በቶም ብኸም ሎቶር ዝኣመሰለ ዓይነት ጠላዕ ብርኩት እቶት ዝረኽቡ መንግስታት ዝግበረሉ ቁፅፅር ይልሕልሕ ብምህላው እቲ ዘምጽኦ ጣጣ ይብእስ እምበር ይጎድል የለን እዚ ኩሉ እናገበረ ግን ቁማር ሓጢኣቱ ኣይፍለጥን እዩ ከም ሕቡእ ወልፊ ኸኣዩ ዝግለጽ ዕጸፋርስን ኣልኮላዊ መስተን ድማ መካይትዮም እቲ ካልእ ሕማቕ መዳዩ ውሉፍ ተጣላዒ ከምቲ ብሽጋራ መስተን ዕጸፋርስን ዝኾኖ ንርኡይ ኣካላዊ ለውጥታት ስለ ዘይቃላዕ ብኣጋ ሽግሩ ዝርዳኣሉን ዝረድኦን ኣይረክብን እዩ ከም ጨጓር ከልቢ ኣሉ እናበልካዮ ዝመውት መኒኸ እቲ ውሉፍ ዝበሃል እቲ ኣብ ዝኾነ እዋንን ቦታን ክቋመር እንተጀሚሩ ኣቋርጽ ዘይመጾ እንተ ዘይተቋሚር ድማ ዝሓምም ሰብዩ ውሉፍ ቁማርተኛ ዝጽዋዕ ከምዚ ዓይነት ሰብ ኩሉ ሳዕ ብስምዒታዊ ስነ ኣእምራውን ፋይናንሳውን ጸገማት ምስተኸበዩ ስድራ ቤታውን ሕጋውን ሽግራትን ኣይጋደፍዎን እዮም በዝን ክንድዝን ኣብ ከባቢኡ ንዘለው ሰባት እውን ወትሩ ምስለከመዩ ሳዕቤን ዝወልፍ እዚ ኪኖት ርኡይ ገንዘባዊ ክሳራ ዝኸይድ ብምዃኑ ድማዩ ንኹሉን ዝያዳ ኹሉን ለኻኻሚ ሓደገኛን ኣዕናውን ዝገብሮ ከም ዝተተንበኸ ወልፊ ቁማር ከም ናይ ኣልኮላዊ መስተን ካልእን በቐሊሉ ኣይልለን እዩ ስለዚ ንግዳይ ካብ ቁጥጥር ወጻኢ ክሳዕ ዝኾነ ምፍላጡን ምሕጋዙን ዝከኣል ኣይኮነን ውሉፍ ቁማርተኛ ድማ ንጠላዕ ከም መዘናግዒ ኮነን ዝርኦ ወይክብ ኢሉ ደኣ ይእተዎ እምበር ክሳራን መኽሰብን ኣመዛዚኑ ኣይጻወትን እዩ እታ ኽብ እምበር ግብን ገደልን ኮቶ ኣይረኣይዎን እዮም ቀጻሊ ቲኬታት ሎቶሪ ብምግዛእ ይኹን እስኮሜሳ ማለት ውርርድ ብምግባር ዝጥረ ወልፊ ኣሎ ለይትን መዓልትን ገይም ብምጽዋቱን ከምኡ ነዚ ንምፍዋስ ብስድራ ይኹን ሓካይም ብኣጋ ስጉምቲ እንተ ዘይተወሲዱ እቲ ወልፊ ካብ ቁጥጥር ወጻኢ ኮይኑ ንህይወቱ ኣማር ምስ ዓብለሎ ዝግበር ርዳእ ፋይድኡ ክንድት ይኮነን ብዛዕባ ቁማርን ሳዕቤናቱን ዘጽንዑ ሊቃውንቲ ንወልፊ ቁማር ንኸተተንፍስውን ግዜ ዘይሂብ ትካል ወልፊዩ እዮም ዝብልዎ ንኣእምሮኻ ሙሉእ ብምሉእ ስለ ዝቋጻጸሮ ምጽዋት እንተጀሚርካ መመሊስዩ ምቅርቅር ዝብለካ ህልኹን የትሕዘካዩ ወላ እናተሰዓርካ ኣቋርጾ ኣይመጸካን እዩ ቁማር ንህይወት ሰብ ዝዘርግ ሰራም ወልፊ ኮይኑ ንዓበይቲ ሰባት ከይተረፈ ዘጋግን ኣንፈስ ዘስሕትን እዩ ንኣብነት ዶስቶቭስኪ ዝተባህለ ውሩይ ሩሳዊ ደራሲ ውሉፍ ቁማርተኛ ምንባሩ ይንገር እቶም ንታሪኹ ዘጽንዑ ተማራመርቲ ንዶስቶቭስኪ እኮ እቲ ኣጥፋሩ ዝተኸለሉ ኩቱር ወልፊ ቁማር ንሕልናኡ ኣጉዲሙ ሞራላዊ ሓላፍነቱ ክሳዕ ዝዝንግዕ ገይርዎ ነይሩ እዩ ይብሉ ተቋማሪ ሓደ ሳዕ ተዓዊቱ ገንዘብ ክረክብን ክሕጎስን ይኽእል እዩ ካብ ዝዕወቶ ግን ፋሕ ዝብሎን ዝኸስሮን ዝበዝሕ ሻቡ ኸኣ ሓጎሱ ትቕህም ተደጋጋሚ ፍሽለትን ክሳራን እንሓደረ ፍርሂ ናይ ሕልና ገበንን ምርባሽን እዩ ዝኸትለሉ
أمودات أدما نخل مدات يوتو بمتنكاف كزانت تنطلو كاب حبرتسبن مطفأ رئيس تأمانة يسعبلو اتكال اكفوغت ناي ولف عمر اقدمو كم استتقسه مسكالوت ولفتات تقارينو زخير مخانيو تقاماري فشلت النخحنجت نفسون مدعاس كوسدوم زجمر مستنعت افارسن قدوم كم سرحلو فلوتيو زوم بخمززت ريوم توسختو والفتات دمايوم نتساقماتو اقاديدوم نابقودقواد زأتووا ولف عمر زسعبوم تساقمات جن زوم زتزرزرو ترى يكونون ولفات قمار بسئن الدقاز حمامات كسعن معنطان يساقيوم بسنك قمار كابس رحم زقوانا دبو ولاون زبارر اللو بمو قمار زمت رهوان عوتن اكوان تزيل تو امرتي نزم جنزاب سلزسئنو نزتبلعو كم لسخبلو كاب ازمادو من عروتو من بقصال جنزاب يلقحيوم زلقحم السعنو عبسرك ان كترن زقاتو دما اللو بخمس جبن فتيمهم زأسروا وحدات يكونون قمار بزي لبتي نابرخا بمزراق عبرئس تساقم زوسخ علامخا عسحيتو زرمو زات الرفن متأيوات كازبالاشون جناي والفو مخانو كسحات يبلون زنبركا جنزاب النبراتن كمتنوك أرجيرو أكل مسب كنا أوركا زخقلون بمخانو زي ملمادون كي عنوكا فوق مبالون يحيش زي وحد صوتا وركب مفصام نحمامن زي تدليت انسن كالوت سقماتن زقالعيوم أبالاتنا تسفيت قبر ميكائلن موسيقيدانن نزيب زملكت زكايدو على محتتالو نابت مدب قبلكم منبر مالت بمستوعالن بطبابن زبصح حلونايو كني هلاوه ترجم زلو غعزو اتمرحلو ميلايو جيجا من نابرت دق سبات كو انتخونه اب جيجاتاتكا وترو تمالس بزحلفكا جيجاتات تمكرو زي تقسملو مستخونيو هيوت مازنات تسحت مازناز طفا هيوت دما اتغعزو غعزو ترجم زغدليو زخون فنوصو تاركب قمار وزته اب اوانسنت تدغاغيموم زفصمون مازن غعزو بره مصاي زسناخلون جيجاتاتيوم فنون زي وحسن صوتا ركب بفلاي اب دقنستيو عبي تصعنو زفتر اب غزين اسنت كفصم زيبلو جيجايو مخنياتو زي تدليت انسي بصوتا ركب نزم حالفو حمامات كقالع لعل تخلو سلازلو زخبركم تخاتلتنا مزب استحاز بالسريس تفصمه زي وحس صوتا ركب تنسنا يزغاطمامو قلع كلت عمس زدربيت عده مزم تأثار مزلوهم سباتن نايز تقبرك على محتت حزنا لكم قريبنا لنا إسران حدن حدار تشحن 10 شومنتن بإندا سجنز في الكباب ما يتمنعي أبزركب إندا دناقليو روداس كبرم استوهلت سب بلاك التعمت ولادا نحدا ودع 10 تلتعمت إنكامو نات إندا دناقل أبصحيو مسبلتو بدحريو أنتا يكونا أتقول عخي نبيع بلا أبتشعو وان ودع 10 تلتعمت زنبرة يوسيا زوينجلن أمو بيتلهم قبر سلاسين بخمس سعب ناشعو تذكرهم يقولتو ملؤ شمي يسيا زونجل قبر سلاسي بحال المخلط عمتي نيرو تاقول تاويعة نزغو العزي عبدنا دناقل ما بيه هتانات أطويلات دعالة أنا يفولت أولين مسؤول كواس يفولت أولين واندحي تمالي ما يتعيفو نيران اندحي عبين عصاب زمت عائلاتني مساحة تكون قلعتين نيران دحريو أي فكرنا نيلاناني مستمرس كواس هادي ما تانيحاتن نعبا ودخل تول كواس أو قلو فويلاتني مساعدمت نابقى تسويرها بدحريو تغلعا جن نفسي سلازي قالن يتندناقل هيبين شعو ساتن كلاي أبلعين قالا قزانا متعينا بعد ندي مش نقر كواس سنحيزينا ومسمتا كل نقرات تمزقبنا قلاشمنا بدحرزي قزا خينا أبقزانا صو من قانيو بدحرزي نافت زملكوت أكله لابزينا بيتلهم قبر سلاسي هفتن كيل بحال هذا ما يتمنى ينبر زودنا ودحوي أنا زعبه يقول أنا سبيت الدربية اللي في يوم سبلة نتقول أقطع من البوليس هو مسمس نسندنا قريبون سنحو يفنو حجي أنا وزين سن حزنا وصلت أنها نحن حزنا لك توعيني لقى زي من لسه معلش أنا هنقول نسن قول وصلت هنا
ኣብቲ ደገ ኮፍ ኣቢለን ሕጂ ጎረቤት ሪኣ ነቲ ቆልዓ ሓቂፋ ካንሸለኳ ሓኩያ ምስ ኳሕኳሕተኒ እዚ ቆልዓ እዚ ወድኹም ዝረኸቦ ሲ ኣብዚ ደገ ደርበይኑ ሕጂ ኣነ ነተን ደናገል ከማ ንምንታይ ኢለን ግን ኣድዩ ኣርሒቓ ትሪኦ ትኸብሉ እሞ ክትወስዱ ኢልና ኢና ኢለን ቆልዑት እየን ኣነ ግን ሒዘ ሽዑ ነዚ ሒዘ ምስታ ጎረቤት ናብ ፖሊስ መፂና ፖሊስ ከምዚ ኢሉ ኢልና ኩነታት ነገርና ኣመዝጊቦም ምሳኺ ነቐኒ ኢሎምና ሕጂ ንሕና ሶሙን ምሳና እዚ ቆልዓ ርእሱ ሕማቕ ኣተዓባቢአ ነይሩ ውፅዑ ነይሩ ርእሱ ኩሉ ቁስሊ ነይሩ ገለ እዚ ላይፍ ቦይ ገዚእና ርእሱ ንሓፀብና በቃ ነብሱ ኩሉ ክዳውንቱን ኩሉ ቀያይርና ወላ ብምግቢ እውን ክስታይ ኮይኑ ነይሩ ሕጂ ንሕና ግን ንውቀስ ኣቢልና ለማሚድና ፅባቅ ቀኒሕናዮ ፅቡቅ ኮይኑ ትቆልዓ ናይ ብሓቂ ለሚድና ንዓይ ከማን ማማ ክብለኒ ጀሚሩ ሕጂ ድሕሪ ሰሙን ግን ፖሊስ መፅኦም ናምንዳ ኦርፋን ኣትዩ ማለት እዩ ምሳይ ከኣመንያት ተሓጋገዝልን ዝነበረት እታ ናይ ሚኒስትሪ ፋይናንስ ጀነራል ዳይሬክተር ማርታ ወልደጊዮርጊስ እሳ ከማን ኣብ ፀባ ምምፃእ ኣብ እንቋቑሖ ገለምሳ ብዙሕ ተሓጋጊዘ እያ ሕጂ ግን ፖሊስ ፀውዑ ስድራ ቤቱ ተረኪቦም ዝተባሃሉ ኣነ እታ ድዩ ስጋእ ክንደይና ይጨካን ምዃና ብጣዕሚ ኢና ሽዑ ተዛሪብና ኣሎ ግን ሕጂ ከምቲ ዝበሉ ቆልዓ ወላ ይጣዕሞ ከፊዎ ምስ ስድራ ቤቱ ክቕመጥ እዩ ዝምረፅ ሕጂ ስድራ ቤቱ ስለ ዝተረኽቡ እቲ ቆልዓ ምስ ስድራ ቤቱ ንክረኸብ ብጣዕሚ ሕጉስቲ እየ ሕጂ እዘን ከምዚ ዝገብራሲ ካብቲ ተግባር እንተዝቁጠባሲ ብጣዕሚ ፅቡቅ ሮዳስ ገና ጓል 17 ዓመት ኣብ ዝነበረትሉ ግዜያ ምስ ፊሊሞን ተላልያ ሌሎኦም ናብ ፍቕሪ ክምዕብል ድማ ግዜ ኣይወሰደሉን ድሕሪ እዚ ፍኑው ፆታ ርክብ ስዒቡ ድሕሪ 2 ዓመት ከ እንታይ ሰዓበ ብከምዚ ዝስዕብ ገሊፃትና ኣላ ንከታተል ሽመይ ሮዳስ ክብሮ መምለሶም በሃል ገዛውተይ ኪራ ንመረት እዩ ተወሊደ ዛዕባ ኩሉ ማለት እዩ ዝሕጂ ዘለኹ ካብ ቃኘው ኣለኹ ኣነት መጀመርታ ብዘይ ንቡር ስለዝብ ከም ዝተመርዐ ገለ ኮንኩን ወሊደ ብወሰነ ወሊደ ነይረ ኣፍታ መጀመርታ እኳ ድሓንተ ነበርኩ ኣብ ካልአይቲ ግን ክትቀበሎ ይከኣለትና ደይ ከምዚ ኣይ ነገር ኳ ነይረ መጀመርታ ምጥናሰይ ድሓር ግን ኣፍቲ እዋን ሓርሰይ ገለመን ማለት እዩ እንዳሰብ ሓሪስተ ነይረ ድሕሪኡ ኣፍቲ ቆልዓ ዝተፀላእኒ ዝኸፍአኒ ግዜ ግን ናብ ኣደይ ከይደ ማለት እዩ ሽዑን ክትቀበለኒ ካልትን ናብ ቤተሰበይ ከይደ ነይረ ኣብ ቤተሰበይ እውን 4 መዓልቲ ገይረ ቆልዓ ሕማቕ ስለ ዝነበረ ሳውን ብወገና በዓልቲ ሓዳር ኣደቆልዑት ስለ ዝነበረት ኣብቲ ገዛ ከኣኽለና ይከኣለን ናብ ዝበዓል ቤተይ መፅእ ማለት እዩ ከምዚኣ ተሸጊረ ኣለኹ ከምዚኣ ኮይነ ኢለዮ ታሸዓ ሓንቲ ለይቲ ሓዲርና ማለት እዩ ድሓን ሰዓት 5 ወጋሕታ ሰዲድና ማለት እዩ ካብቲ ገዛ ሽዑ ናብ ዝኸዶ ጠፊእኒ ማለት እዩ ዳርጋ ክልተ ለይቲ ኣብ ደገ ሒዘዮ ነይረ ነቲ ቆልዓ ለምባ ኢለኒ ክሞተኒ ደልዩ ኣብ ቅድሚ ዓይኒ ዝኾነ ነገር ካብ ዝኸውን ኢለ ቆልዓ ገይረ ልኢኸ ናፍቲ እንዳደናግል ሰይደዮ ማለት እዩ ክሳብ ኣውላድካ ምድርባይ ምብፃሕ ከቢድ እዩ ስማዕኒ ግን ፈትየ ገበርክዎ ስለ ደይኮነ ቃል مش كله أوالي لي ابني دي تمو هما أطرح يسمع عند خد ولادك وليدك وعلى خط أبي بتعمي تعب ندخونات قال نستيت 5 ما يكاباي تمهارات راي قبل نسخل مهنياتو في النوت صوتها وركب سلازفت صمكي أبز كله ودي أزلخو عيدلني بالسدراي متسني ويك على كيران غيركا كم زجبر لي أنت زبل أزغل لا يمرخب كون دخونات كوينها كابايك تمهار كم دلوا كحلف لندل مالتي ፊሊሞን ወልደጥያን ሙዚቀኛዩ ብዘይ ካዚ ኣምቃም ፀጉሪ ርእሱውን ይነጥፍዩ ይኹን እምበር ሓላፍነት ምዕባይ ቆልዓ ክስከማይ መረፀን ድሕሪ ነዊሕ ዓመታት ከርተት ናይ ሮዳስ ግን ተራኺቦም ብሓባር ንኽነብሩ ስለ ዝተሰማምዑ ድማ ብሓንሳብ ከቕመጡ ጀሚሮም ፊሊሞን ግን ስለምንታይ እዩ ኣብቲ ሽዑ እዋን ሓላፍነት ውላዱ ክስከም ዘይመረፀ ብከምዚ ዝስዕብ ይገልጽ ኣባሪ ዝፈለጥ ከምዚ ሰናጋ ኣብቱ ኣነ ሳብ ስራሕተኛ ከም ሰብ ኣብን ላለ ማለት እዩ ላሪዮ ኣርክነቱን በሓንሳብ ንኸይድ ኣብኡ ከለኹ ድማ ታጓለይ ትጥነስ ብድሕሪኡ እሳ ትሓርስ ከም ሰብ ግን ሓሪሳ ድሕሪ ጥምቀታ ማለት እዩ ኣብ 2 መዓልቲ ኣዲኣ ትሰጓ ደገደገ ኸውን ብድሕሪኡ ሕጂ ብሰሊ ፈለገ ድዑል ኣለን ስራሕተኛ ዓይነት ከም ዝበፅናታ ማለት እዩ እሳ ማለት ኣቕላ ፀባ እገን ካልኣይ ጥንስውን ካባይ ትወብል ማለት እዩ እዚ ቆልዓ ማለት እዩ ሽዑ ነዛ ቆልዓ ንገዛ ተምፃለይ ተምፃ ኣነ ካሳይክልኒ ከቢድ በቃ እሳ ሕጂ ከምዚ ክፈልጠላ ደልላ ማለት እዩ ጦር ገዛ ይብላን ገዛ ሰልጥ ፀብላ ሓንቲ ይኮናን ቀለብ ክትብትኽእል ኢኻ መንበር የብላን ክትነብራ ይትኽእልና ቆልዓ ሒዛ ወላ ተድሕዛላ ኸማን ከምዚ ንግዜ ሕዛ ይህባ ገለ ኮርተት ኮይኑ ፀኒሓ እውን ተወስዳ
بركي كسنة أنا شو أنتي نقطع علي كابت جزاس كوت علني كاب جزاي مالتي وتي عاد نفاس خيط غير أو كم سبب دفلت عن جوالي أنا أقول جزاوتي هسا ناثري ناتوالي والمساي شو تمتعلني بركة شجرة إلا سا نجي محزا شو عاد نفاس خيط أنا مالتي أتي تعال لا تقولي أنا أقول له بدحريون تولد الصحابة أزعج الراس ولي الله مالتي أنت خلاص يقولها سون كم قدم معي تخيل الله هذا أسايت أتواني نتجابت جزاوتنا ويعطي ما أبقى لجزا مالتي هذا ميقا قال توت أنا عاد نفاس له بريمتي أنا أمشي هر عامتن شو عطورنا وانا مالتي جيبوا قولي تعامن ماتي جزا مستاسبون فلا شو بركود يكون أنا كسونكم كلا سا جزا أنا جزاي نخون تقول لي نعطى لهم ساعة تحولي كاشو نبي خمسة نبدي أخذ كيد ما تو كذا سيب اللي أنا وعلي راس كان زي خمسة رخبا شو ولا أسعد يا أجي أغلط صبتي ساعتها كرتي تعالى على وين كم تشو مالتي حزات تمشي بلا أنا دك ولا كم حرق صرح لا تخيل شو قلت يبغى تيزا ما جاء عيت عمان 4 ورات متز شو تعول 4 عامات كلا لا مالتي يوم تصاب جزاتوا حفتي جزالو حفتي الله وبعد حضر تقول عايز ما تمسخت مار نبلا او تمرت نجمر دحار ابز قربا كزي مش كنا مزح حمام زني كورونا قال لهم مالتي ليت مرعو قال يبلو مالتي حاجه حسب شو خاب شي لك اساسي تنبال سنابا يكون تصور كلها يجين بتم حر ولا على نحسبه بزاوتي يالو اديو انقدي فاتر حساب هيدا كاكو حتى يرخبا يكفلها حساب تقبلوا تمت نزا مالتي هنجم دعوات تقول عندي قالوا ده يتسكك يا مجمل ثاني أنا درس أنا كن كتوخ غير زيادة مناتوس أنا ترنا في دللو تقول لي متى تندلها تقول لك مس عبايلو ما بدي كذا خلني مالتي قدم كنت تتخفيتو تمتع تقولها تقول لي كتودق أنا بيلو إنه ده حال مس كذي بس في بالكم مالتي تحققت نهرن مالتي أنا همجي أخوينا تقولها أب ندنا قليتيو مستشجوركم على زاجت عامت قال نور لفت بوتاي نبر مادي نعهم صور قبل كاي قالكم بركه اقول حمزه يلا تونا ترياتيا خيرات حتى تابز ندا اورفان مالتي اورفان غير شفتي ساخيرا حتى كان زلو تقبر قال بلا كله تناتم مالتي انا خاقيت شمزه كينا انا حتت اجي كان تقبر له ناتكم مهانس كفلت له نايتنكت عوتني رغم نايتنكت نام كيل تمي قتلن خير نام كيل يو زوت نايتنكت قتعلت مالتي كوبن عنيرنا من نتزي تشمو ناتو مالون كوبر قبل ولا سنترني في ناشو نهض مالتي نجي مسكر كاخلته ولا قلت مسكرنا بلو ما غمجي الله انا بوليس كا حاجه خمتا دوما انا بزياد صحف ماناتنا كما انا بوليس تخيل الله بقى مسم خيدي ترقبر قبري يدنا دوما انداي صحفاشو ساتخيل انا جميله دحاب دول لي ما تبزو خينا دي عم جاينا سفير مال لمسا لما تيا زيادة لنا وين عملتي شو بعتي بزيا ኣብ መወዳእታ ቆልዓ ብምርጫ ወለዱ ወይ ድማ ብምርጫ ክልተ ርክብ ዝፍጽሙ ሰባት እምበር ብምርጫኡ ናብዛ ምድሪ ኣይመጽእን እዩ ብኸምዚ ዝተጠቕሰ ናብ ቅርዓት ዓለም ተቐልቂሉ ክኣክል ብዘይድልየቱ ድማ ይድርበ መብዛሕትኦም ዝድርበዩ ህፃናት ብዝግበረሎም ቅልጡፍ ረድኤት ብህይወት ዝድሕኑ እኳ እንተኾኑ ብስሪ ጥሜትን ባህርያዊ ፀገማትን ንሞት ዝቃልዑ እውን ኣይተሳእኑን ስለዚ ካብ ከምዚ ዝኣመሰለ ሕልና ዝወቅስ ገበናዊ ተግባር ንምድሓን ሳዕቤናት ፍኑው ፆታዊ ርክብ ተገንዚብና ክንጥንቀቕ ይግባእ ብዛዕባ እዚ ኣመልኪቱ ሓላፊ ምርመራ ገበን 4ይ መደበር ፖሊስ ብከምዚ ዝስዕብ መልእኽቱ የመሓላልፍ اسمي عبد الرحيم احمد يبهل حلاف قمر مرمرة 4ይ مدبر بوليسيه ابزا قداي مدرباي حصان ناي تخصصيت روداس كبرومن فيلمون ولدتين كزارم تداخينه ابزا قداي زي تخصصيت قدامي تاده تصقيمه الى فصيماتو زلا جين ابزي خغبر زلو እንዳ ፖሊስ ከመጽለው ሰብ እንዳ ፖሊስ ምእሳር መፍታሕ እንጥራይ ዘይኾነስ ምኽሩን ይህብ ይምዕድ ብኸሙ ተረዲ እንዳ ፖሊስ ከመጽለው ብዓብይ ግን ደቂ ኣንስትዮን ዝወርደን ጸገማት ኣብ ሓማደኤ ከይደን مسأن تزاتين نبتي زملكة أكل نساتن كا غيرن نتي ጉዳይ بحق خمس فتح كبر خيلا خمس لون زين فنو صوتاور كبز في السماخه كاب خمو تقطيبن بعبيها كاني كاب زارب ورساتم كاب قالتهم تزاريبا مسل زلو كاو ممهري خوني زبل ريتلن سغم ينتي كاي هات ساغن اب
عوت فتنا له عوت اليابل كبرات سمعتنا مهارتن حبرتن قطمتاتكم يبوطحنا يوم نلومي يلن ايتولو بزبلا رأستي تخاتاتالي مدبنا سولومون تخلاب كابزو بادوب نوزو بعرزا زسددلناينا خنقرب نبتا قطمي كبلوكم يلن ايتولو يشبب يزلو عايز حالة نزنفاس يحنبب يزلو إنا سدد ملحاس يحنحن يزلو إنا ورور حلاس يلا نايتبلو كي وصدكم دكاس هو يقالب يزلو إنا سقرد وباس إنا سنتق بحري إنا حنبسف لاقات يلا نايتبولو إنا ورد معات إزم الأكموت أي فلتني محرات سلازي يلا نايتبلو زي فلات كتمسلو يوهات ايتده لو انت خيلكم معادو مخارو انت زي يلا نايتبلو كيختم عمرو انتم سبات النار انا يو اعلافات كغزف النار كبخ هدن زي تلخفوخ لكف دقيق فترات اي نحف اي محر اي قدف ها بيلو عفو يتبقى زلو يوسك كحلف امو يلا نايتبلو علم بعلما الناس معتنا اورات زيما انا دهيتنا يردونك انا يلا نايتبلو جبروا لبونا يشبب يزولو عينك كين نهرو أعداوكم بسامنا تحاتبو رحقتكم حلو عيتك قراربو نقحاتكم أبرخو كينو صباح حسوبو نازدك فترات قطامو بنقحات يشبب يزلو كتمت قرهات يلا نايتبلو لخوخو نقعات بولو كبرانن سمعتي دمت بوليس إيرترا نلومي أدالينا يمزنبرنا مدبات أبزي زازيمنا لنا بمكتالكم نامسجنا زمت سومون بخالو تحستو كنراخبينا كساب شعو سلام كنيات بمناي نسانا بوتوكم أدالوتن أغربتن كابتن برهان زكارياس تمزجنتكو إرمياس أصفا تسفيد جبري ميكائيل حبن إيمانة موسى خيدانة مستيك نشان شيشاي تمولسو بحبار بمخانينا دحنك النيوم كتليتم كيسلكيو يا برما ملكتو